هاڻي. بسم الله بسم الله. خدا جو قسم آ چبيلي ائين کل نه اسان جي ٺل جا اهڙا مٺڙا ماڻهو ٿي جيڪا به چڱي شيء ڏسندا ٿي گوڏو کوڙي ويهي رهندا. ٿورو اڳتي وڌ ٿورو اڳتي وڌ سامهون سامهون. پر ٻڌو ته سهي نه منهنجي ڳالهه. ها تنهنجي نه ٻڌندا ته قيامت ڪاري ڪندا ٿي پنهنجي. ٻڌاء ٻڌاء. مهمان آيا آهن. ها. هڪڙي کٽ اٿو ته ڏيو. هل وڏي رش اٿو هر هر مهمان اچنو ٿا. ٻڌ کٽ جا جيڪي آهن. اڙي. کٽ جو کڻي ڏيندين ته شبري جا موچڙا ڪير کائيندو جيڪو اسان جو اڳ ڄايو پيء آ ٽڪيٽ مان نڪتو آ. بهانو. چڱو جو ياد ڪئي هڻي مارائي. بهانو. تون ڪر مان کي نٿو اچي. ڳالهه ٻڌ. ها. اهو بجلي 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 ڳالهه ٻڌ اسان جي جيڪا کٽ آهي نه. ٻڌ بابا. انهي جا پر ڀڄي پيا. مان بل ڏئي ڇڏيو هاڻي مان ڪرنٽ نه لڳندو هجان. ڏسندو. آهي ائين چئو نه اسان جي ٽي ڏينهن کان ائين ٿي هڙڪو اچي ٿو ڪاڻو حال آهي ڇا. هاڻي کٽ ڏيس. ڳالهه ٻڌ اسان جي کٽ جا جيڪي آهن پر بلڪل ڀڄي پيا آهن. کٽ کي پوا. هڻ هڻ مان ويٺو. ٻيو ڇا اٿس؟ ڳالهه ٻڌ، جيڪو اسان جي کٽ آهي نه، ان جي وائر جيڪو ته ڳري وئي آهي، صفا ائين ٽوٽڪا ٽوٽڪا ٿي پئي.